بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ ناما کہ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود۔ احلت لکم بہیمۃ الانعام الا ما یتلی علیکم غیر محلی الصید وانتم حرم۔ ان اللہ یحکم ما یرید۔ اے ہما مردماں کہ ایمانش آورتگ، راست بکنت قول و قراراں۔ عقود جمع انت، عقد آئی واحد انت۔ اے گرنچ دیگا گوشاں، مراد اللہ ءِ احکام انت کہ اللہ ءَ انسانانی سرا المی کتگ انت۔ و ہمے پیما جائزیں قول و قرار مراداں کہ مردمش گوں دگہ یکیا کنت۔ اے دوئینانی سرجم کنگ المی انت، ہنچو کہ دگہ جاگہے فرمانے، واوفوا بالعہد ان العہد کان مسئولا، سرجم بکنت قول و قرارا، بے شک کہ قول و قرار بابتا جست کنگ بی۔ سورت بنی اسرائیل 34۔ حلال کنگ بتگنت پہ شما چارپادیں گنگدام، بغیر ہمایاں کہ آیانی حرام بیگ پہ شما وانگ بنت۔ بہیمہ چارپادیں دلوتا گوشنت۔ اشاں بہیمہ پمشا گوشگ بیت کہ اشانی ہبرانی فہمگ ءِ تہا ابہام کمی ہست کہ آ ہبر کت نہ کناں۔ تفسیر قرطبی۔ و انعام ءَ چہ مراد گوک و پس و ہشتر و میش انت، انچو کہ سورت الانعام ءِ آیت 124 ءِ تہا اشی بیان انت۔ انچو کہ آیانی بیان ہمے سورت ءِ سیمی آیت ءِ تہا پیداگ انت۔ آیت ہمش انت، حرمت علیکم المیتۃ والدم۔ حلال مزانت شکارا وہدے کہ شما احراما بے۔ بزاں احرام ءِ حالتا شکار کنگ جائز نہ انت، اشی سرجمیں بیان ہمے سورت ءِ آیت 95 ءِ تہا پیداک انت۔ بے شک کہ اللہ حکم کنت ہرچی کہ بلوٹیت۔